बोल गुरु नानक देव की जय। साईं लैणा राम राम साहिब की जय। साईं लाला राज साहिब की जय। पूज्य माता माता साहिब की जय। पूज्य अम्मा अम्मा साहिब की जय। परम पूज्य दादी साहिब की जय। सर्व संतन तन महात्माउन की जय। उर्वरी प्यारी साध संगत सभिनी खे ओम शांति। हली अचो एक बार बाबा सत्संग में, हली अचो एक बार बाबा सत्संग में, सत्संग में बाबा इन रंग में, वाह सत्संग में बाबा इन रंग में, हली अचो एक बार बाबा सत्संग में, हली अचो एक बार बाबा सत्संग में, सत्संग आहिनि केई सारा, सत्संग आहिनि केई सारा, अजामिल ऐं कनका वारा, अजामिल ऐं कनका वारा, ॿिया बि लखत हज़ार बाबा सत्संग में, ॿिया बि लखत हज़ार बाबा सत्संग में, सत्संग में बाबा इन रंग में, वाह सत्संग में बाबा इन रंग में, हली अचो हिक बार बाबा सत्संग में, हली अचो हिक बार बाबा सत्संग में, पाप अंदर जा जेको लाहे, पाप अंदर जा जेको लाहे, हिकदमि हिकिड़े अचे थो पाए, हिकदमि हिकिड़े अचे थो पाए, हीअ बि अथव हज़ार बाबा सत्संग में, हीअ बि अथव हज़ार बाबा सत्संग में, सत्संग में बाबा हिन रंग में, वाह सत्संग में बाबा हिन रंग में, हली अचो हिक बार बाबा सत्संग में, हली अचो हिक बार बाबा सत्संग में, जो बि आयो सो ई करंदो, जो बि आयो सो ई करंदो, कूड़ कपट मां कुझु न वरंदो, कूड़ कपट मां कुझु न वरंदो, घड़ी पलक अधकार बाबा सत्संग में, घड़ी पलक अधकार बाबा सत्संग में, सत्संग में बाबा हिन रंग में, वाह सत्संग में बाबा हिन रंग में, हली अचो हिक बार बाबा सत्संग में, हली अचो हिक बार बाबा सत्संग में, ओम नाम जी बेड़ी आहे, ओम नाम जी बेड़ी आहे, सभ कंहिंखे थी पार पहुचाए, सभ कंहिंखे थी पार पहुचाए, केवट बणियो करतार बाबा सत्संग में, केवट बणियो करतार बाबा सत्संग में, सत्संग में बाबा हिन रंग में, वाह सत्संग में बाबा हिन रंग में, हली अचो हिक बार बाबा सत्संग में, हली अचो हिक बार बाबा सत्संग में, हे दातारव कुबड़ी संवारव, हे दातारव कुबड़ी संवारव, राजकोट शहर ते दया जो धारव, राजकोट शहर ते दया जो धारव, गुरु लैणा राम कंज जयकार बाबा सत्संग में। साईं लाला कंदव जयकार बाबा सत्संग में। सत्संग में बाबा इन रंग में, वाह सत्संग में बाबा इन रंग में। हली अचो हिक बार बाबा सत्संग में। हली अचो हिक बार बाबा सत्संग में। बोल सतगुरुदेव भगवान की जय। कमु शुरू करण खां अॻु उन जे नतीजे ते वीचार करणु घुरिजे। कमु शुरू करण खां अॻु नतीजे ते वीचार करणु घुरिजे त मां जेको हे ॻाल्हायां थी त कंहिंजी दिलि त न दुखंदी, या मां जेको कमु कयां थी त ॿियनि खे नुक़सानु त न पहुचंदो, ख़ाली मुंहिंजो त फ़ाइदो न थींदो, पोइ कमु कजे। ऐं कोई बि कमु करण खां अॻु में चवंदा आहिनि पहिरियों गुरूअ खे अॻियां कजे त उहो कमु सफल वेंदो आहे, सुठो थींदो आहे। गुरूअ जे पोयां हलजे पाण, अॻियां तव्हां पोयां मां। मां इलाही दफ़ा इहो ॿुधायो आहे त ॿार परणाईंदा आहियूं, पोइ तेल बुकियूं कंदा आहियूं न, जेॾी महिल तेल लॻाईंदा आहियूं पोइ ब्राह्मण विनायक देवता खे पहिरियों तेल लॻाईंदो आहे, ॿार खां पहिरियों हणाईंदो आहे तेल ऐं चवंदो आहे चओ त विनायक देवता अॻियां तव्हां पोयां मां। त असांखे बि ईअं करणु खपे, गुरूअ खे चवणु खपे त सतगुरू अॻियां तव्हां पोयां मां, पोइ उहो कमु सुठो थींदो। गुरू कॾहिं बि ग़लति कंदो ई कोन। जिसके जीवन में संत उसके जीवन में बसंत। जिसके जीवन में संत उसके जीवन में बसंत। ॿियो छा खपे? सदाईं बसंत ऋतु हुजे, हिन खां वधीक कुझु खपे छा? पतझड़ थिए ई न। अक़लमंद उहो आहे जेको पंहिंजी समूरी ॿुद्धीअ खे रूहानी तरक़ीअ में ख़र्च कंदो आहे। उहो अक़लमंद आहे जेको पंहिंजी समूरी ॿुद्धि रूहानी तरक़ीअ में ख़र्च करे। त हिन राह में मां अॻियां कीअं वधां, मां अहिड़ा कहिड़ा कर्म कयां जो मां मंज़िल ताईं पहुचां, अहिड़ा कहिड़ा मां कम कयां जेके मुंहिंजे गुरूअ खे वणनि। गुरूअ खे वणंदासीं त संगत खे बि वणंदासीं, ऐं गुरूअ खे न वणंदासीं न त संगत खे बि कोन वणंदासीं। त अहिड़ा कम कयूं जंहिंमें गुरू ख़ुशि थिए। पर असां वरी हिन दुनिया खे ख़ुशि करण में पूरा लॻा पिया आहियूं। हीअ कीअं ख़ुशि थींदी, हीअ कीअं ख़ुशि थींदी, हीअ कीअं ख़ुशि थींदी। सम्झूं बि था त सभु ख़ुशि थींदा ई कोन। कुझु बि कंदासीं न तॾहिं दुनिया खे ख़ुशि करे न सघंदासीं। तंहिंखां हिकु उन खे ख़ुशि कयूं त बसि सभु पाण ई ख़ुशि थी वञनि। ख़ुशि करणु ख़ुशि करणु भक्ति आहे। हा, चवंदा ख़ुशि करणु भक्ति आहे। उहे हिकु दफ़ो सत्संग करण विया न हिकु माईअ जे घर, पोइ उहा माई राधा स्वामी त सत्संग करे ऐं साईं भॼन सभु राधा स्वामीअ जा ॻाया, नालो सभिनी भॼननि में राधा स्वामीअ जो। त सत्संग करे ॿाहिरि निकिता त दादी त वरी सभु वरजाईंदी आहिनि न, त दादी चवंसि था त साईं लहिणाराम जो हिकु बि भॼन कोन ॻाई, नालो ई कोन वरितई लहिणाराम जो, सभु राधा स्वामीअ जा। चईंसि ओ मोगी, हुन में लहिणाराम न पई ॾिसे। ख़ुशि करणु भक्ति आहे, उहा माई केॾो ख़ुशि पई थिए, उहा राधा स्वामी हुई माई। त पंहिंजे गुरूअ जो नालो ॿुधी कुदरती ख़ुशी थींदी आहे न। हुननि त भई सभिनी में हिकु ॾिठो, जीअं भई सभिनी में हरी ॾिसणो आहे त उहो संतनि जा कम आहिनि, असांखां नथा थियनि उहे, पर कोशिशि कयूं थोरी थोरी करण जी त सभ में हिकु रूप ॾिसूं, सभिनी खे ख़ुशि कयूं। جيڪو سدائين من ۽ اندرين تي فتح حاصل ڪرڻ جي ڪوشش ڪندو رهندو آهي، ان کي محنتي ۽ بهادر سمجهڻ گهرجي. من ۽ اندرين تي فتح پائڻ جي جيڪو ڪوشش ڪري، ٻين تي فتح پائي اهو نه، پنهنجي من تي فتح پائڻ جي ڪري ۽ اندرين تي جيت پائڻ جي ڪري، اندرين کي وڪارن کان بچائي، اهو چئي ٿو محنتي آ. ته محنتي ماڻهو ڪڏهن به پٺيان نه پوندو اٿو. ٻاهر به ڏسون نه دنيا ۾ ته چوندا ڪونه آهن ڀئي اهو محنتو اٿئي، اهو پٺيان نه پوندئي، اهو ضرور اڳيان اچي ويندو، ڪمائي پوندو. ته اسان کي به اها محنت ڪري پنهنجي ڪمائي ڪرڻي آهي. ست پرشن جي هڪ پل جي سنگت مان جيترو لاڀ پراپت ٿيندو، اوترو سنسارڪ سکيا سان ورهين ۾ به حاصل نه ٿي سگهندو. هڪ پل ۾ جيڪو ستگرن جي سنگ مان پراپت ٿئي ڦل، اهو سنساري ماڻهن مان ورهين مان به نه ٿئي. ورهيه گذري وڃن تڏهن به ايڏو ڦل پراپت نه ٿئي اسان کي. ته اهڙن جو سنگ ڪجي نه ست پرشن جو ۽ سنتن جو، جنهن مان فائدو ئي فائدو هجي اسان کي ۽ سکي به سگهون. سنتن مان ۽ ست پرشن مان سکڻ جو ملندو آهي. ڪيئن به هلن هو، ڪجهه به چون، ڀلي دڙڪو ڏين، تڏهن به ان ۾ ڪرپا ڀريل هوندي آهي سنتن جي ۾. سنتن جي دڙڪي ۾ به ڪرپا ڀريل هوندي آهي. چوندا آهن نه هر بات ۾ ڪرامت گرو ڪي. وديا پڙهڻ جو پورو پورو فائدو تڏهن ملي سگهندو، جڏهن ڪنهن پورن سنت جي مدد سان سوچي ويچاري عمل ڪندي. عمل ڪنداسين ته وديا جو پورو پورو فائدو اسان کي ستسنگن مان به تڏهن فائدو ملندو جڏهن عمل ڪنداسين. خالي ٻڌڻ سان نه ٿيندو، عمل ڪرڻو آهي. عمل کان سواء علم وري ڪهڙو؟ سائين چوندا ني عمل کان سواء ودوان به منڊو، ڪيڏو به پڙهيل هجي پر عمل جو نه ڪري. جيڪو به اسان ٻڌون نه ڀلي ٿورو ٻڌون اهو کڻڻو آهي اسان کي عمل ڪرڻو آهي ان تي هلڻو آهي. وديا پڙهڻ سان ٻڌي وڌندئي، سنتن جي سنگ مان وڌندئي شرڌا، جتي ٻڌي نه پهچائي سگهندي اتي شرڌا پهچائيندي. ٻڌي سڀني هنڌ نه پهچائي سگهندي پر شرڌا پهچائي سگهندي. پر جيتو اهو سنتن جي سنگ مان پراپت ٿيندئي ۽ وديا پڙهڻ سان ٻڌي پراپت ٿيندي آهي. ٻاهريون عقل ته وديا سان ايندو آهي نه، ته ٻاهريون عقل ٿوري اسان کي سڀني هنڌ ڪم ايندو، سڀني هنڌ اهو نه وٺي ويندو ۽ شرڌا ته جتي ڪٿي پهچائيندي. اهي جيڪي ڪم ٿين ٿا ته اهي شرڌا سان ٿا ٿين. سنت حاضر ڪونهن، هونء حاضر حاضر آهن، پر ديهه ڪرڪي ڪونهن تڏهن به ڪم ٿين ٿا نه، ته اهي شرڌا ٿي ڪري نه، شرڌا کان سواء نه ٿيندا. بحث مباحثي ۾ فتح حاصل ڪرڻ لاء جيتري ڪوشش ٿو ڪرين، اوتري جيڪڏهن پاڻ کي نيڪ ڪمائيء ۾ لڳائڻ لاء ڪرين ته بحث ڪندڙ تنهنجي چرنن ۾ اچي جهڪندا. بحث مباحثي ۾ جيترو وقت نه وڃاء، جيترو نمرتا مان کٽنداسين نه، ايترو بحث مان نه کٽي سگهنداسين. جيترو ٿئي هيٺ جهڪڻ سک ته بحث ڪندڙ جيترو تنهنجي چرنن ۾ اچي پوندو. ٻڌيء کي تياڳي ڇڏيو. ديوتائن ۾ به اسان ته انسان آهيون ته اسان کي ته اهو آهي ئي ڀئي ٻين کي هيٺ ڪيئن ڪيريون، پر ديوتائن ۾ به اهي ٿي ويون اٿو ڳالهيون. ڀڳوان جي جڏهن شادي پئي ٿئي نه لڇميء سان ته سڀني کي آمنترڻ ڏيڻ ويو ڀڳوان ته سڀ اچجو ديوتائن کي چئي نه ته سڀني کي ائين پيو ٿئي ته اسان سٺا لڳون اسان سڀني کان سٺا لڳون ڀڳوان جي ڄڃ ۾ ڄڃ کڻي ويندا هئا نه اڳي جتي ماتا لڇمي رهندي هئي نه انهي اتي وڃن پيا ته سڀ سنڀرن پيا اسان ڪيئن سٺا لڳنداسين ڇا پايون ڪهڙا سينگار ڪيون ته اسان سٺا لڳون سڀ گڏجي ويا ته پڇاڙيء ۾ اچي ٿو گڻيش ڀڳوان ته هو ديوتائون پاڻ ۾ چون ٿا ته هاڻي هن کي ڪيئن وٺي هلون ڏس ته لڳي ڪيئن ٿو اڳيان سونڍ پيٽ ايڏو ڪن ايڏا وڏا هي جيڪر نه هلي پاڻ سان. پر ڇا ڪيون اسان ڪيئن چئونس. پاڻ ۾ صلاح ڪري ڀڳوان وٽ ٿا وڃن ته ڀڳوان گڻپتيء کي نه وٺي هل ڄڃ سان. چيس ڇو؟ ان کي ڇو نه وٺي هلان؟ چيس نه اهو ڪدروپو آهي، ٺهي ئي ڪانه ٿو. تنهنجي ڄڃ ته سونهن ڪري اهڙي هجي نه. ٻيا ڏس ڪيڏا سڀ سونهن ٿا ڪيون اسان. ڀڳوان ته سمجهي ويو ته اهي ان کي هيٺ ڪرڻ ٿا چاهين. چيس چڱو تان چئو ٿا ته پوء مان ڪجهه ڪيان ٿو. ڀڳوان کي هو چون ٿا تون ئي ڪري سگهندين ٻيو ڪير هن کي نه نه ڪري سگهندو. چيس چڱو. گڻپتيء کي گهرائي ۽ ڀڳوان ٿو چئيس ته اسان سڀ وڃون ٿا ته وشنو لوڪ جي سنڀال ڪير ڪندو؟ تون هتي رهجان سنڀال ڪرڻ لاء. گڻپتيء کي من ته نه پيو ٿئي، پر ڀڳوان جو چوڻ ڪيئن موٽائي؟ چيس، ڀلي، رهان ٿو. مڙئي من ڀاري ڪري ۽ رهيو اتي. ها ڪيائين، رهڻ لاء راضي ٿيو. ڄڃ نڪتي. پٺيان آيو نارد مني گڻپتيء وٽ. چيس ٿو ته ڇو ڀڳوان توکي ڪونه وٺي ويو اٿئي؟ چيس هتي سنڀال لاء مون کي ويهاري ويو آ. هيڏي لوڪ جي سنڀال ڪير ڪري؟ چيس نه نه اها ديوتائن جي چال اٿئي. توکي انهي ڪري ويهاري ويا اٿئي ته تون ڏسڻ ۾ سٺو ڪونه ٿو لڳين. چيس ائين؟ چيس ها. چيس پوء هاڻي ڇا ڪيان؟ چيس هاڻي اهڙو ڪم ڪر جو ڀڳوان توکي وري نياپو موڪلي. ڀلي. ته هن جي چوهي تي سواري هئي نه گڻپتيء جي. چيس ته تون پنهنجي سينا گهراء. پوء جتان ڀڳوان لنگهي نه، هو ته ٻر ٺاهي زمين ۾ هلي ويندا آهن، اڳي ته ڪچيون زمينون هونديون هيون. اندر سڄي چوهن جي سينا موڪل ته رستو آهي نه اندر پولو ڪن. پوء جتان ڀڳوان لنگهندو نه، رٿ ڀڳوان جو لنگهندو، پوء اهو ڦاسي پوندو. گڻپتي ٻڌيء وارو ته هو نه ڏاڍو. سڀ ڪوئا گهرائي ۽ انهن کي چيائين ته اندر زمين ۾ هلي وڃو. جتان ڀڳوان جو رٿ لنگهي نه اها زمين تان پولي ڪري ڇڏيو اندر ٽڪي ڪري. ڀڳوان جو رٿ اڃا ٿورو ئي هليو اتي پهتو ته اندر هلي ويو هڪ پاسي. اها هئي ته سڄي ڀڳوان جي ليلا. ديوتائن کي ڪيئن سمجهائي. رٿ نڪري ئي نه، پئڙو جيڪو اندر ويو اهو ٻاهر نڪري ئي نه، ڪيڏو ڪن ديوتائون اچي دنگ ٿيا، هاڻي ڇا ڪيون؟ ته اتان هڪ نوجوان ڪسان ٿو لنگهي ته اهو چيس ٿو ڇو ڇا ٿيو آ؟ چيائينس رٿ جو پئڙو اندر هلي ويو آ، نڪري نه ٿو. ۽ ڀڳوان جي ڄڃ کڻي وڃڻي آ، شادي آ ڀڳوان جي. ته چيس پوء مان ڪڍي ڏيانو؟ ۽ ديوتائون پيا چون اسان سڀ هيڏا ملي ڪري هيڏو ڪيو آ ته به نٿو نڪري، تون هڪ ڄڻو ڇا ڪندين؟ پر ۽ ٻيو ڪو اپاء هو ڪونه. ڀڳوان چيس هن کي ڪڍڻ ڏيو، موقعو ڏيوس هڪڙو. هن پئڙي ۾ هٿ وجهي زور ڏئي ۽ زور سان جئه منائين، جئه گڻپتي! سڀ ديوتائون وائڙا ٿي ويا. هو ته پئڙو نکري ويو رٿ جو. ته هو سڀ چونس ٿا، تو گڻپتيء جي جئه ڇو منائي؟ اهو ته ٻڌاء. ته چيس، گڻپتي اهڙو اٿو، ڪنهن به ڪارج ۾ وگهن وجهڻ نه ڏيندو اٿو. گڻپتيء جي پوڄا پهريون ڪيون نه ته ڪارج نروگهن سماپت ٿيندو آ. اسان ته ائين مڃيندا آهيون. ۽ هو ته هو الائي ڪير اتي گم ٿي ويو. ڀڳوان چيائين ديوتائن کي، ڀئي هاڻي پهريون گڻپتيء کي گهر ويهاري آيا آهيون، پهريون ان کي وٺي اچو ته وري نه ڪارج ۾ وگهن پئي. هي اڄ ان کي ڪونه وٺي آيا آهيون ته ڏسو هي وگهن پيو آ. ديوتائون به سڀ سمجهي ويا، برابر اسان ان کي ويهاري آيا آهيون گهر. پوء هو پنهنجو پاڻ ۾ اندرو اندر چون پيا ته اسان خالي سونهن ڏي پيا نهاريون ته ٻاهر سٺا لڳون، پر جيڪي اندر گڻ کپن اهي ته گڻپتيء ۾ آهن، اهي ته اسان ۾ آهن ڪانه، اسان ۾ وير، ساڙ، ايرشيا ديوتائن ۾ ڏاڍي هوندي اٿو. ديوتائن دئتن جا انهن ڳالهين تي ڏاڍا جهڳڙا ٿي چڪا آهن. پوء گڻپتيء کي وٺڻ ويا. مان شان سان وٺي آيس. تڏهن اڃا تائين چوندا آهن نه ڀئي ڪجهه به ڪارج ڪيون ته پهريون گڻپتيء جي پوڄا ۽ گڻيش ساکيو انهي ڪري ڪڍندا آهن. هر ڪم ۾ هوندو آهي نه. ته انهي ڪري ڪندا آهيون ته نرڪارج نروگهن سماپت ٿئي، وگهن نه پئي ڪنهن ڪنهن به ڪاريه ۾. وگهن هرتا انهي ڪري چوندا آهن گڻپتي باپا کي. جن ماڻهن وديا، گڻ ۽ ڌن جو ماڻ هئڻ، جن ماڻهن وديا، گڻ ۽ ڌن جي ماڻ هئڻ سبب ستگرن جي شيوا پريم سان نه ڪئي، انهن پنهنجو جنم اجايو وڃائي ڇڏيو. اجايو جنم ئي اجايو انهن جو ڌن جو ماڻ ۽ وديا جو ڄاڻ ۽ گڻن جو ماڻ. جنهن کي جيڪا ڏات مليل آهي اها پرماتما ڏني آهي. پر اسان کي انهي تي به اهنڪار ٿو اچي ته هي عقل مون ۾ آهي، هي گڻ مون ۾ آهن. پر چئي ٿو انهي جي ڪري جنهن گروء جي شيوا نه ڪئي آهي، انهن پنهنجو جنم ئي اجايو وڃايو آهي. پوء ڪرپا کان خالي رهجي وينداسين. گروء جي شيوا نه ڪنداسين، سمرن نه ڪنداسين، پنهنجي اهم ۾ جو پورا هونداسين ته ڪجهه ڪنداسين ئي ڪونه ني. مون جهڙو ڪير آهي ئي ڪونه. بس پاڻ جهڙو ڪنهن کي سمجهون ئي ڪونه ٿا. مان ئي آهيان هڪ سٺو. ته پوء اسان شڀ ڪرم ڪري ڪونه سگهنداسين. جيڪي ماڻهو شيوا ڀاونا ڇڏي وڏي بڻڻ جي ڪوشش ڪندا آهن، تن کي ناڪاميابيء جو منهن ڏسڻو ئي پوندو آهي. ڏسڻو ئي پوندو. وڏي بڻڻ جي ڪوشش ڪيو، شيوا ڀاونا ڇڏي ڪري. شيوا مان ڀاڳ ٺهندو آهي. سڀ پراپت ٿيندو آهي شيوا مان. من مرندو آ. من مرندو نه ته اسان ٻين جو ڀلو ڪري سگهنداسين. نه ته نٿا ڪري سگهون اسان. من نه ڪرڻ ڏيندو نه. پهريون پهريون من کي ئي مارڻو آ. جڳتين سان من کي جيتڻو آ. ستگرن جي وچنن تي جيڪو ترلوڪيء جو راڄ به قربان ڪري ڇڏيندو آهي، اهو پرسنتا پراپت ڪندو آهي ۽ ستگرن جي پرسنتا ۾ ئي سڀ ڪجهه سمايل آهي. ستگرن جي پرسنتا ۾ ئي سڀ ڪجهه سمايل آهي. ستگرن جي وچن تي چئي ٿو جيڪو ترلوڪيء جو راڄ به گهوري ڦٽو ڪري ڇڏي، اهو سڀ ڪجهه پائي سگهندو آهي. انهي تي ستگرو پرسن ٿيندا آهن. راجا ٻلي، ڪلهه ننڍي چئي پئي راجا ٻليء جي ٻڌائي. راجا ٻليء وامن اوتار جي چوڻ تي سڀ ڪجهه ڏئي ڇڏيو ني. ڀڳوان هو پر هن ته براهمڻ سمجهيو ني. براهمڻ جو ويس ڪري ۽ آيو نه هن کان وٺڻ. چيس پيو ٽي پير ڌرتيء جا ڀئي ڏي. ته هن راجا ٻليء چيس، مان حاضر آهيان ڀلي. ته هاڻي هن کي ڪهڙي خبر ته ڀڳوان آهي ٻن پيرن ۾ ئي سڀ ڪجهه کڻي ڇڏيندو. ٻن پيرن ۾ ته ڀڳوان سڀ ڪجهه کڻي ڇڏيو. هاڻي ٽيون پير چيس ٿو ڪاٿي رکان؟ ڀڳوان ٿو چئيس ته راجا ٻلي پنهنجو سر هيٺ ڪري ۽ چيس ٿو هتي رک. منهنجي سر تي ٽيون پير رک. اهو راجا ٻليء تي پير رکي ۽ پاتال ۾ پهچائي ڇڏيائينس. ڀڳوان، راجا ٻليء کي پوء پاتال لوڪ جو راڄ ڏنائينس. ڀڳوان چيس ٿو، مان تو تي ڏاڍو خوش ٿيو آهيان. تو ڀئي بنا اف ڪئي مون کي سڀ ڪجهه ڏئي ڇڏيئي. هاڻي تون پاتال لوڪ جو راجا آهين، هتي راڄ ڪر. پر تون گهر جيڪو کپئي، مان ايڏو تو تي خوش ٿيو آهيان. ته راجا ٻلي چيس ٿو جيڪو گهرانء اهو ڏيندين؟ چيائينس ها، ڏيندومانء. چيائينس ڦرجان نه؟ چيائينس نه ڦرندم. چيائينس مان محل مان جيڏي مهل نڪران، محل ۾ جيڏي مهل وڃان، مان توکي ڏسان. ڀڳوان کليس ٿو. چيس ٿو، سنئون سڌو ائين چئو نه ته مان تنهنجو دربان بڻجي وڃان ۽ مون کي ڪهڙي خبر ته تون محل مان ڪيڏي مهل نڪرندين، ڪيڏي مهل محل ۾ ويندين جو تون مون کي ڏسين. معنيٰ مان اتي ئي بيٺو هجان نه در تي. چيس، ها ائين ئي سمجهه. ڀڳوان هن جو دربان بڻجي ويو، راجا ٻليء جو. ۽ ماتا لڇمي اتي اڪيلي وياڪل ٿي پئي. ڪٿي ڳولي ماتا لڇمي؟ نارد منيء کان پڇي ٿي، تون ته ٽئي لوڪ پيو ٿو گهمين، ٻڌاء ته منهنجو ڀڳوان ڪاٿي آ؟ چيس، هو پاتال لوڪ ۾ اٿئي. راجا ٻليء جو دربان بڻجي بيٺو اٿئي. آئي ماتا لڇمي هڪ ڇوڪريء جو ويس ڪري، سادي ڇوڪري، ننڍڙي، راجا ٻليء وٽ آئي. پهريون ته دربان ڀڳوان جو بيٺو هو. ڀڳوان کي چيس ٿي هل. چيس مان ائين ٿوري هلندم. مان هن جو دربان آهيان. جيستائين راجا ٻلي نه چوندو، تيستائين مان نه هلندم. چيس وينڪٽ ۾ نه هلندين تون؟ چيس نه هلندم. ڪيئن هلان؟ مان هن سان ٻڌجي ويو آهيان. سڄي دنيا منهنجي آڌين آ پر مان ڀڳتن جي آڌين آهيان. پوء هيء ڇوڪريء جو ويس ڪري راجا ٻليء وٽ اندر وڃي ٿي. روئيس ٿي وڃي. چئيس ٿي ته مون کي باهه ڪونهي. مان توکي باهه ڪيو آ. چيس ائين مون کي باهه ڪيو اٿئي؟ چيس ها. چيس پوء سٺو، خوشيء جي ڳالهه آ. تون روء نه. مان توکي ڀيڻ سويڪار ٿو ڪيانء. چيس سويڪار ته ڪرين ٿو پر ان جي ڪجهه ته ڀئي ڪريا هجي، نشاني هجي. چيس پوء تون جيڪو چئين. پوء اها رکڙي ٿي ٻڌيس راجا ٻليء کي. چيس ٿي اڄ کان هاڻي تون منهنجو ڀاء ٿئين. هيء پنهنجي ثابتي آ. تون منهنجي رڪشا ڪجان، مان تنهنجي رڪشا ڪنديمانء. چيس ها ڀلي. چيس پوء ڀاء کي رکڙي ٻڌبي آ نه ته ڪجهه ڀاء ڏيندو آ. چيس پوء جيڪو تون چئين مان ڏيانء. چيس پوء جيڪو چوين اهو ڏيندين؟ چيس ها. چيس ڦرندين نه؟ چيس نه ڦرندم. چيس ٻاهر جيڪو دربان بيٺو اٿئي نه اهو مون کي ڏئي ڇڏ. راجا ٻلي ڀڳوان کي چيس ته هوء پوء اصل کي ويس ۾ ماتا لڇمي اچي ٿي وڃي، پوء ٻنهي کي موڪلي ٿو. تڏهن کان جڳتين سان رڪشا بنڌن تڏهن کان ئي آهي ته ڀاء ڀئي ڀيڻ جي رڪشا ڪري. ستگر جي وچنن تي جيڪو من، ڪال ۽ مايا جو ايجنٽ آهي، هميشه ان جي وجهه ۾ رهندو آهي ته جيو کي ڪنهن نه ڪنهن طرح ڀڳوان جي ڀڳتيء کان دور ڪريان. اهو سڄڻائپ جو سانگ ڪري دشمني ڪندو آهي. انهيء ڪري ان تي وشواس رکي اڀياس ۾ غفلت نه ڪرڻ گهرجي. من چئي ٿو ڪال ۽ مايا جو ايجنٽ آ. سدائين اهي وجهه پيو ڳوليندو آ ته هن کي جيو کي ڪيئن ڪيريان مايا جي انڌڪار ۾. ته اسان غفلت ڪنداسين ته ڪريج پونداسين. ته چئي ٿو چئي ٿو غفلت نه ڪر. اڀياس کان غفلت نه ڪر. اڀياس ڪري ۽ من کي مارڻو آهي. اڀياس کان سواء من نه مرندو آهي. سجاڳ رهڻو آهي پنهنجو پاڻ. ڏي سجاڳي ستگر مون کي، ڏيان مان پهرو هميشه پاڻ تي. پنهنجي مٿان پهرو ڏيڻو آهي. هڪ سواس به اسان جو اجايو نه وڃي. ائين ئي رهڻو آهي ته اسان من کي جيتينداسين. برائيء واريون ڳالهيون نه ٻڌ. اتفاق سان ٻڌي به وٺين ته کيس ان وقت ئي دل مان ڪڍي ڇڏ. ڪڍي ڇڏ ان وقت. ٻڌ نه پر اتفاق ٻڌي وٺين ته تيڏي مهل ئي دل مان اهي ڪڍي ڇڏ. برائيء واريون ڳالهيون. اسان جيڪو سو مرچ مصالحا وجهي ۽ ڦهلائينداسين ان ڳالهه کي. اها عادت پاڻ ۾ وجهي ڇڏي آهي. هڪ ته ٻڌڻ ۾ روچي، ڪنهن جي ڳالهه ٻڌنداسين ته ائين جهٽ ڪن ڏينداسين. وري اڌوري ٻڌنداسين ته چونداسين ائي پوء ڇا پئي چئين؟ پر هي ته چئي ٿو ماڳهين ٻڌ ئي نه. ٻڌم ته به وساري ڇڏيم. جيترو وڏن جي آگيا ۾ رهندين، اوتري شانتي ملندئي ۽ سچو گيان پراپت ٿيندئي. وڏن جي آگيا ۾ جيترو رهنداسين، ايتري شانتي ملندي ۽ گيان پراپت ٿيندو. گيان کان سواء ته اوندهه آهي نه. جيترو ٿئي. اڳي هيڏا ستسنگ ڪونه هوندا هئا، هيڏا سنت ڪونه هئا، پر مريادا ۽ سچائي هوندي، پنهنجا وڏا سڀ انهي مان پائي ويا. مريادا ۾. اڳي ٿوري هيڏا ائين گهر گهر ستسنگ هئا ڇا ڄڻ. پر مريادا مان ۽ نيتي سڀني جي صاف هوندي هئي. مريادا واري کي ڀؤ ٿيندو ني. پنهنجا ويچار ڇڏي وڏن جي ويچارن موجب هلندين ته سنسار ۾ کاٻا نه کائيندين. سٺي ڳالهه آهي نه. پنهنجا ويچار ڇڏي وڏن جي ويچارن تي هل. اڄ موبائل ۾ هڪ مائي چئي پئي ته اڄ ڪلهه جي ٻارن کي سڀ وڏو وڏو کپي. ڀئي بنگلو به وڏو هجي، ڪار به وڏي هجي، ڌنڌو به وڏو هجي، نفعو به وڏو هجي، اسان جو نالو به وڏو هجي، پر هڪ ڳالهه نه ٿي وڻين گهر ۾ وڏا نه هجن. ٻيو سڀ وڏو هجي پر وڏا نه هجن. دادي جن چوندا آهن وڏن مان وڏ ڀاڳي وٽيندو آهي. جتي وڏا انهن جا ڀاڳ وڏا. جتي وڏا اتي برڪت. ڇو جو اتي مهمان گهڻا ايندا آهن نه وڏن وٽ ته مهمان ايندا آهن برڪت ڏيڻ، هو کائڻ نه ايندا آهن. برڪت ڏئي ويندا آهن. وڏا ڏاڍا ضروري اٿو. ست پرشن جو شيوڪ ئي ست پرشن جو شيوڪ ئي ويدن شاسترن مان لاڀ پراپت ڪري سگهي ٿو. جنهن ڀاونا سان اهي لکيا ويا آهن، ان ڀاونا انوسار پورو پورو فائدو وٺي سگهجي ٿو. ستگرن جو شيوڪ جيڪو هجي، اهو ئي پوري پورو لاڀ وٺي سگهندو شاسترن مان ۽ ويدن مان ۽ جنهن ڀاو سان اهي لکيل آهن، اهو ڀاو پاڻ گرهڻ ڪندو آهي. پر جيڪو شيوڪ هجي سچو، اسان وانگر نه خالي نالي جو ڪيم ڪجهه ڪونهي. سچو جيڪو ششيه هجي. ششيه جا ڇا فرض ٿيندا آهن. مان ته امان ڪوڙينار واري امان جو مون کان وچن ئي نه وسرندو آهي. چوندا آهن گرو گرو ڪيو ٿيون پر گرو ڇا ٿيندو آهي خبر ڪاٿي اٿو. ڀاڱا پڙهي ڏسو. ته سکن سر ڏنا آهن گروء لاء، توهان سر ته ڪونه ٿيون ڏيو، پر هن جا وچن به نٿا کڻو. سر ته اڄڪلهه گهرن ئي ڪونه ٿا. سائين جن چون پيا، هاڻي گرو پريکشا ڪٿي ٿا وٺن، هاڻي سک ٿا پريکشا گروء کان وٺن. هاڻي گرو ڪونه ٿا وٺن. هينئر اهڙو سمي اچي ويو آهي. چمتڪار کي نمسڪار آهي. بول ستگرو ديو ڀڳوان ڪي جئي. مون کي پنهنجي در جو تون دربان ڪري. مون کي پنهنجي در جو تون دربان ڪري. اهو پورو دل جو تون ارمان ڪري. اهو پورو دل جو تون ارمان ڪري. مون کي پنهنجي در جو تون دربان ڪري. مون کي پنهنجي در جو تون دربان ڪري. روبرو مان اها آشا روبرو مان اها آشا پسان پيار تنهنجو اها پياس آ پسان پيار تنهنجو اها پياس آ پري ٿي نه نظرون نگهبان ڪري پري ٿي نه نظرون نگهبان ڪري مون کي پنهنجي در جو تون دربان ڪري مون کي پنهنجي در جو تون دربان ڪري اهو پورو دل جو تون ارمان ڪري اهو پورو دل جو تون ارمان ڪري مون کي پنهنجي در جو تون دربان ڪري مون کي پنهنجي در جو تون دربان ڪري. دنيا ڀلي چئي ديوانو مون کي دنيا ڀلي چئي ديوانو مون کي پر تون نه ڪو هڻجانء طعنو مون کي پر تون نه ڪو هڻجانء طعنو مون کي اهو خاص خاوند تون احسان ڪر اهو خاص خاوند تون احسان ڪر مون کي پنهنجي در جو تون دربان ڪر مون کي پنهنجي در جو تون دربان ڪر اهو پورو دل جو تون ارمان ڪر اهو پورو دل جو تون ارمان ڪر مون کي پنهنجي در جو تون دربان ڪر مون کي پنهنجي در جو تون دربان ڪر. جدائي احسان ڪر منهنجي مون تي محبوب احسان ڪر مون کي پنهنجي در جو تون دربان ڪر مون کي پنهنجي در جو تون دربان ڪر اهو پورو دل جو تون ارمان ڪر اهو پورو دل جو تون ارمان ڪر مون کي پنهنجي در جو تون دربان ڪر مون کي پنهنجي در جو تون دربان ڪر. سڪ سس اٿم ستگر سان سڪ سس اٿم ستگر سان منهنجي رهجي اچي رهي ڀرسان منهنجي رهجي اچي رهي ڀرسان منهنجي رهجي اچي رهي ڀرسان سڪ سچ اٿم ستگر سان سڪ سچ اٿم ستگر سان ڪيئي پاپي تو پار اتاريا ڪيئي پاپي تو پار اتاريا پيا ٻڏل ٻيڙا تو تاريا پيا ٻڏل ٻيڙا تو تاريا هن تار منجهان مون کي تاري هيء ڪشتي آ تنهنجي سهاري پهچائي پڄائي بندر سان سڪ سچ اٿم ستگر سان سڪ سچ اٿم ستگر Oi! سائين چاور چاڪر سان منهنجي رهجي اچي رهي ڀرسان منهنجي رهجي اچي رهي ڀرسان منهنجي رهجي اچي رهي ڀرسان سڪ ست اٿم ستگر سان سڪ ست اٿم ستگر. اها دادي ڌن اوتار، اها داني دلدار، اڄ داديء جو نالو امر ٿي ويو، اڄ داديء جو نالو امر ٿي ويو، اها دادي ڌن اوتار، اها داني دلدار، اڄ داديء جو نالو امر ٿي ويو، اڄ داديء جو نالو امر ٿي ويو. ۾ جنم وٺايون، ماتا پتا جي گود ڀريائون. سنڌ ۾ سيريء ۾ جنم وٺائون، ماتا پتا جي گود ڀريائون. سڀني دل ٿي وئي بهار، اڄ داديء جو نالو امر ٿي ويو، اڄ داديء جو نالو امر ٿي ويو.